نوں شمئے چاپانی گوں ما دستبندی کناں مروچیگیں مہمان خاص جناب بلک شیر قائد صاحب ءَ کہ آ بہ چیزے گفتار وتی زبان ءَ شمئے گوں بکن۔ بلک شیر قائد صاحب۔ مہربانی چاکر جان، نعیم جان، او مئے نندوکیں تمامیں مہمان، مئے پلیئر، تماشا بین، دراہیں سنگتانی ما شکریہ ادا کیں۔ درست چہ ساری گلشن آباد ءِ کلب ءَ، آئی ءِ پلیئر ءَ، آئی ءِ عہدیدار ءَ، علاقہ ءِ مخلوق ءَ درساں مبارکباد پیش کئی کہ آہاں مرچی جوانیں لیب ءِ مظاہرہ کو اور مرچی فائنل ءَ را وتی ناما کو۔ ہمے پیما جسک ءِ مئے پلیئراناں ہم گوشگ لوٹی کہ شما ٹورنامنٹ ءِ فائنل ءَ تک اتکگے، کیچ ءِ اے وت یک بلاہیں اعزازے کہ شما فائنل ءَ اتکا، یک جوانیں لیبے پیش داشتا۔ انچو کہ چاکر ءَ استے ساری ءَ گوشت، ہار جیت لیب ءِ حصہ ایں۔ شما نہ اے شمئے اولی فائنل بوتا، نہ شمئے آخری فائنل بی۔ شما دیمترا ہم چوشیں بازیں فائنل ءَ کائے، بازیں نے کٹے، بازیں نے ہار دیے۔ تو بہرحال شما باز جوانیں لیب ءِ مظاہرہ کو اور بحیثیت تماشابین ما شمئے لیب ءِ چارگ ءَ باز انجوائے کو۔ دومی ما سرپد بیں کہ اسپورٹس تمامیں معاشرہانی اہم ترین پہلو ایں کہ اسپورٹس ءَ نہ صرف اسپورٹس مین لیب کاں، بلکہ ہر یک اسپورٹس مین آ وتی شہرانی، علاقہانی سفیر ہم ہستاں کہ آ وتی شہرا چہ وقتے دگہ شہرا رواں ٹورنامنٹانی لیب کنگا، تو ہر مردمے دل گوں وتی ہستے ہما شہر ءِ ٹیما ایں او آئی ءِ نیکیں خواہشات، نیکیں تمنا، واہگ، درا گوں ہما ٹیما گونا۔ تو اسپورٹس ءَ را بایدیں ما درا ہرچ وڑیں کمک کت کناں، ما بکناں۔ او چاکر جان، شمے کہ اے مطالبہ یا استے شما کہ ریکویسٹ استے گوں ما کتا، ما وتی پوری کوشش کئیں کہ انشاءاللہ کہ شمارا ہرچی گیشا چہ گیشتر استے دا کلب ما دات کت بکنی، ما کنی۔ اور اشیا چہ علاوہ ہم انشاءاللہ ما وتی آؤکیں کہ مئے بجٹ کیت آئی تہا ایشیا ہم ما اکوموڈیٹ کناں، بلکن نہ صرف ایشیا بلکہ ما درائیں شمئے ہرچی کہ اسپورٹس ءِ شمئے ادا فٹبال ءِ ہرچی کلب ہستاں، آ درائیں کلب آنا کوشش کناں کہ استے آہانا پورے جرسی و باقی آئی کہ اسپورٹس ءِ کہ ضرورت ءِ سامان آ ہم مہیا بکناں۔ اور چار مئے ویژن، مئے سوچ، مئے خواہش ہمیشی کہ ما اسپورٹس ءَ را دیما بہ براں۔ ہر کس وتی بساط ءِ مطابق ءَ وتی استے کنٹریبیوشن ءَ کنگا ایں۔ و ما ہوں انشاءاللہ کوشش کئیں کہ چیزی ما چہ وتا چی، وتی ادارہ ءِ نیمگا چی بکئیں۔ اور ہرچی کہ مئے دستا نباں، آہاں چہ استے ڈاکٹر صاحب ءِ نیمگا چے یا پارٹی ءِ دگہ سنگتا چے استے ما آ کارا ہم بکنائیناں۔ اے ادارہ، اے اسٹیڈیم بالخصوص اے مئے جندے گے، مئے علاقہ گے اور ما، مئے ذمہ داری ایں کہ ما استے ایشی ءَ را بہتر کنگا وتی کردار استے پلے بکناں۔ ما زیادہ شمئے وقت نہ زوریں اور یک رندے پدا شما درائیں واجہانی استے شکریہ ادا کیں۔ شما ماشاءاللہ اچو تماشا بین کہ بوتگے، اچو مخلوق استے لیبے چارگا، گو کہ مئے ہما بنیادی گراؤنڈ کہ بازار تہا ایں، آ اسٹیڈیم، آ بازیں وجوہاتانی بنیاد ءَ تنجری تک اسے نامکمل ایں۔ ما بارہا کوشش کتا کہ آئی ءَ را زوت ءَ چہ زوت مکمل بکنائیناں و ما پدا ہم انشاءاللہ ہستیں زوت ءَ پدا دوبارہ کمشنر صاحب ءِ گوما ہم ملنگو کہ ما کوشش کناں کہ آ اسٹیڈیم جلدی مکمل بہ بی تاکہ نگی جلد سے جلد آودا ٹورنامنٹ بہ بی تاکہ نگی آ تماشا، آ مردم کہ اسے لیبے چارگا ہستے آہگ لوٹاں بازار تہا، شہر تہا، آ کراؤڈ کہ آودا کیتے بلکن کہ ادا آ سر بوت نہ کن۔ تو بہرحال، شما درسینانی شکر گزار ہوں کہ شما منا ادا اسے لوٹت، اور چہ دو بعد ہم ہر وقت کہ شما منا اسے توار جنے، ما پہ شما حاضر ہوں سر۔ Thank you. منتواراں واجہ بلک صاحب تئی۔ نوں ما زیادہ ٹائم نہ زوراں۔